خصوصاً دا چار دے کہ دا واقعہ مس اسما جتک نا، کنا خیال ءِ خضدار نا عوام ءِ، ہمے ایڑ لمہ غاتے اور خصوصاً خضدار نا ہمے نوجوان آتے سرخ سلام۔ بلوچستان نا تہٹی ہراڑے ظلم و جبر اس مریک، اے ظلم و جبر آتا مون ءِ ہندا مظلوم و محکوم، ہندا کنا ایڑ لمہ، ہندا غریب آک سلیرہ۔ دا خالی انگا سردار آک، دا نواب آک خامخا بریرہ، چادر اس کسک تینا کاٹم ءِ شارہ کہ ننا اظہار یکجہتی ءِ یا داد رسائی۔ خان نا خانی تو ہنا، جھالاوان نا ہمے بندغ کہ تینے جھالاوان نا بھلا ایلو پاریکہ کہ ای اللہ نظر نا چنا تا وجہ تینا دست شفقت ءِ تخاٹ اور گڈ ءِ تخاٹ اونا کاٹم ءِ، لیکن ہمے زالبول نا پامالی ءِ، ہمے خضدار ٹی دے کرے تا کنا خواجہ۔ ہمے نا ہمے ظہور ءِ کہ نا دست راست ءِ، ڈیتھ اسکواڈ نا بندغ اس اسکہ، نے کہ تمام گڑاتے کہ مخلوق ءِ لٹ پل کریکہ، کس ئنا عزت اور کس ئنا ننگ و ناموس ءِ ہم ایلو متوکہ اور ہندا گڑاتے ایلو کریکہ۔ نن دا گڑا نا بھرپور مذمت ءِ کینہ اور نمے غان ہندا توقع تخوہ کہ ہراڑے ظلم و جبر اس مریک، دا تنیا ہفت کہ اینو اسما جتک کرے، ہمے اخلاقی جرات ءِ اونا، ہمے ڈاکٹر انگا ایلم اور اونا لمہ کرے، دا گڑا نا پرواہ ءِ کتور اور دا گڑا ءِ خاطر اٹی اتور، تینا عزت نا ایلو ءِ ہم کتور، روڈ ءِ پیش تمار کہ ننا مسڑ ءِ زبردستی درین۔ دا اس دننگا چندا ہزار آتا واقعہ بلوچستان نا تہٹی مرے، لیکن نن تینا ہمے غیرت آن خاموشی اختیار کینہ کہ خدا نا پن it do number نا سردار اس برے، کنا فیصلہ ءِ کے، کنا ننگ و ناموس نا فیصلہ ءِ کنا سردار آک کیرہ۔ دا سردار آتے دے دا اتھارٹی تسنے کہ تینا جند ئنا چنا تا کننگ کپسہ اور ایلو غریب آتا کیرہ۔ دا غریب افس، دا علاقہ نا خواجہ غاک ہندادو، کنا ایڑ لمہ غاک ہندادو، کنا والی وارث، کنا بانڑی نا خواجہ غاک ہندادو، اونا وارث آک بانڑی نا ہندادو۔ لیکن نن اینو دا چار چنائے ہرنہ، چار نیاڑی ہرنہ، افسوس کنے بریک نوشکی غے کہ نن پانہ علم و شعور آگاہی نوشکی نے ختم ءِ۔ کم از کم پین تیر اس خلنگ کپنہ۔ نن پاپنہ کہ نن توفک اس ہرفین۔ کم از کم ہندافتے تو چاہے ہیڑ تو کم از کم اظہار یکجہتی اس تو کین۔